Guri mau guri ya? Guri yang dua guri ya, wana naga dah. Surprise. Mar ba Allah mashkursan. Baka sukura. Saad dinay. Saad jinism ya. Yes. Waqti idi ad hirsa la garan falyat bank. Ah xiliq al hirawat. Just wa hirawat. Qodba bi haqqo dabaqo. Wa dalan hay. Sa shaqlo u mal way. Ta hafid ma nadin. Ina hori. Adiku sumur ta la xirin. Wa ba are ku dhahan rabay. Mutam sura hadda laakiin labo erin aan istaagayna kaga dhaha aan rabo inta aan tukaanka ku sheegay rabaa waxa uu taa waqti baan soo wasoocnay ugu dambeentiina waxaan go'aan soo qaatay ana wax jir ku sheegay adkaa garto si sabto adkaa oo soo jeclaa waa igu hooseeyo umlaan samanta ana xoo surprise ka adagaa jib igi sii saaseena taa ay waa ogtahay dadku ma gaas barnaayaan ku shukaan sanayna ma xirir ee bilaabayaan waxa isku soo jiitaan waa been taasan ana kan ana ku sa laakin fiir sadex gal wax ogaa la saar in is aaminay ma qofal buu dhaha wuu ku soo dhigaysan laakin runta waa tan sax taasan hadduu runta waa tan marka thank you ogaa runta idin runta waa ay tahay ku maana shayna ana xasaran qabay sax ay muddo lix sano oo kale wada joognaanay iyada لحظة السنة وحول أي مسند لنا وهذا ده حبينا إلهنا مسوق لنا مر والبو حاسكوا ضياء أنا نتجاوز سمعي أنا حقي هو عادي لكن واحد هي نخاطرته إذا حقي هذا على تخدرته وأبو إلهي اختار أن تكني وانصبرني أنا واحد هو عادي دنكي إذا دنكي يا حقي هذا يا حوجا ها صح إلهي ولا دفت إلهي بارتيه لكني adeeb saasta lix sano ay qabtaa leed waa qabaa inkastoo aniga iga qirsi laakiin maadaama aniga qof aan jecel tahay aad tahay hadana aad ii sheegtay runta ii sheegtay waxaasi oo okay laakiin hal mid aniga dhaxdeeda inay naag soo gasho ma jecel hadda ilmo ku dhaleen adina lagu dhahay ilmo ma dhalayso ilaahay baa ilmo dad ilowlaad bixi laakiin idan tarkeed waxaa laga yaabaa inay trace mise qof kale haddii aroosto ilmo ilaahay ka siiyo marka aniga inaa kala tagtaana jeclaan maa aniga adigana waa mid aadan ku wii maasku dhalmo waa mid aad ku wii maalay ani adiga waxaa rabaa inaan si khaas ah official guur aan dhigano gabadhaasna aan safa socdo adiga isguursan gurigiina waan ku geynayaa iyadana waa saarka doontaa sawar ka arintaas arintaasi waa arin fiican laakiin gabadhii la furi waro oo gabadhan aroosa aniga ilo falxinta dabcan iyada adiga iyada soo dhameysta hooshiina oo iyada ku qanacsan okay that's fine hadda inaan ka qorgiyo arunta yar har soo cunaan sameeyay safiye ma soo sameeyay okay dib ma sameeyas oo kulmaan niyad adigana guriga hore kaaga soo dhigay istaagna kugu sii dahay mar oo mashquulsan maanta aan shaqeynaysay wadaan aan soo kale waxaan rabaa inaan sii baxo adigana salaam subhanallah bay ana hadda iska xiraa waa baxaya just marka waxa ay gaadhay ya suuga safu ma aan horgu sii dhibeen baa in sabab gaari le baa ka sii aata imaan inshaallah subhanallah diyaar thank you baby afadan gooynaya saaso laakin okay that's fine bay ina bin inshaallah inshaallah
ستار ستار لكم مقلة أنا وحربينا وحكوشيغو مدول حسنا أسقبنا أنا قد أختار والبوان تيجي ميل بعافمات كي جوانو تيجي سي أنا أولاد أهل لهرت أولاد إله بابحيو هذانا دلال كي داني جوان مري ميل البنواني أختار البنوان تيجي وان مارتي وان عافمات قبتها لي بدها مركا أديك محد كدي ذي ساعة إن أختارك أدو عافمات كذا إيو مارتي وحي عاقبته لسوء قادم حد كدي ذي ساعة هدي أدري بين إن أختار أدو عافمات كذا أدو تجابسو حتى وحن كو قلها إن ناك لقرسوتي وأدو تجابسو عافمات كذا هدي أنا نيا هاي هدي على ذيك تهيب لكن هدي مو أقول إن أدو أختار أدو وعد عافمات كذا أوقاتي مركان أفارها سكو شاقنا وادا موسى ساعة ما إيمي جوابي سيد قف بلادنا قول هاللايو إنا دي جواب تدواي صوتي تهاي مهمة تدتك لابد قف سكو قرسدان عيا واحدة إنو إلها أولاد كالسيو دادالني إني لما رؤو ماركتي هادي أولاد دراتو اللا دادالو ويفي عان تهاي مركا أني وحو البو وان سوء وقادي وان سوء حقي جستي مركا إنا أديق إس حقي جستي محادكو دي دي ساعة أنا سوء أنا في عنا وأنا إسوا أنا في عناي أختار إن هذا مهم معان أنا أسوق وقال أنا طلي كرنا مهم معان أنا أسوق بارنا مهم معان وحقوقنا عسنا هاي هذا قط تمان سنة هذا كذب سنة تمان سنة كذب هذا هما قط أنا وحقوقنا عسنا مرول بو وحاجة الله يجي ماذا أختار هذه وحين دمر قوس الشيء أنا نولي ما نسأل نك بار يو هذا نسبار أختار جي أنا كلا جورس أما نك الكأت هذا نك الجورسي ورقتك الغاتي وحا سولا دمرك واني نبطاتا كما يرو هاوشان واتي ربي ربو دا محا نختر واني نسقصو بارنا واسخو رحسن ماي وعيوكو رحسن تاي قريا دا كسو بحداد وفرحسن اما اكتا كسو قعنا وفرحسن داد ست انتا سار نقبضن مهين مبا اهم با نختر انا اني ايو سعيشان قاس بارنا انتا انو كان انو اني كما يرن شكو ينكس سيدادو هادلي سو هادا معناها انيك سيدان كولا هادلي ماها وركاغنا واحد يهي ان انا سو باديا فارس ان هاولو دمر كو قبتن ولي فيعن يهي وان اوغهي انو واخ ولب الهي بخيو لكن هادنا الهي دلال ايو دهي مر هادي اد اديك اد ربن ان ما رجتي هاولاس اد كشا ام عفمت كا بدا اما ادن ناكل بغورسنين انيك افسح ولالكي ورقديدا اسي ذاتس اول مرة بدأنا نقول شيء. ما جه أسود بيجسنا سالك أكسود بيجسنا سجدة. ومرة بقول سودا هاي النكاء وقت كذا دوس إنسان سباريني واحد. قرآن يكون مفر أيه. هني يسوع إنه كفر. ما حسب مني أنت هذه. قرآن يجوك دخو. أنا قرآن أنا كجرتا. بيل كذا هاي ستا. رشين كذا قد كوب بحو. قد خشرعنا كجرتا. أولادنا. إلى هكسوينا. كمفر أيه يعني ما تبري. قرينا كم بحس. ساس صديت هاي وانسك كاف الصقيا شيخين وانو عنايا وحن كسوجا ولح بلود قليل كسوجا وقولي thank you هاتي ما مشان دينا يفرس السلام عليكم وعليكم السلام قفكم وحاسكي ما شاء الله قول اشي ما قولك اي شيء كان من ظل حسنا وجبنا صح ما شاء الله لودرنا ما قبلنا نقول سروا كيف سروا؟ يا ما قبلنا نقول سروا هذا كل سنة بتنقل لي هذه كل ساعة قولي ما قولي وعمتك هذه الأعباء يا الله سوقش قولي أنا وقولي أنا وأنا قد حياة